ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين دادو کان ارادو نيوز جي رپورٽر سخي سردار چارڻ جي deputy commissioner Dadu doctor Faheem Ahmed Chachar جو ڊي ايڇ ڪيو اسپتال ۾ surprise visit D C Dadu doctor Faheem Ahmed Chachar ۽ M S Dadu doctor Amjad Hussain Mastoi D H Q اسپتال جي مختلف ايمرجنسي وارڊ گائني وارڊ، دل وارو وارڊ، چلڊرين وارڊ، لمس ليبارٽري سميت ٻين ننڍن وڏن وارڊن جو وزٽ دوران ڊي سي دادو ميڊيا کي ٻڌايو ته اڄ مون ايم ايس دادو سان گڏجي ڊي ايڇ ڪيو اسپتال جي مختلف وارڊن جو دورو ڪيو جتي مون کي سڀ کان پهرين صفائي سٿرائي جو نظام ڏسي ۽ ايمرجنسي ۽ گائني وارڊ وافر مقدار ۾ دوائون موجود هئڻ ڊيوٽي تي عملو موجود هئڻ بعد ڊي سي دادو وارڊن ۾ داخل مريضن سان پڻ مليو. داخل مريضن کان علاج ۾ ملندڙ سهولتن بابت پڇا ڪئي. مريضن ٻڌايو ته ڊاڪٽر امجد مستوئي هوندي اسان کي ڪهڙي تڪليف آهي، دوائون مفت ڏنيون وڃن ٿيون، جنهن تي ڊي سي دادو تي مان M S Dadu doctor Amjad Hussain Mastoi ۽ LUMHS جي سٺي ڪارڪردگي کي پڻ ساراهيو. ان موقعي تي A C two Samiullah Wagan ۽ doctor Ashfaq Ahmed Jatoi visit دوران گڏ هئا. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز کا پلاٹ 3,36,000 کا تھا اور اس کی انسٹالمنٹ تھی 5,600 اور اب کرنے جا رہا ہے اس کو 5 لاکھ پہ، اور اسی طریقے سے 120 گز کا پلاٹ جو تھا وہ 5 لاکھ کا تھا، جو کہ اب ہونے جا رہا ہے 8 لاکھ کا، اور اس کی انسٹالمنٹ ریٹ تھی 8,500۔ پروجیکٹ پر ڈیولپمنٹ کا کام بہت تیزی سے جاری ہے، تو آج ہی اپنا پلاٹ جلد از جلد بک کروائیں 1 جون سے پہلے پہلے، اور اپنا فیوچر سیو کریں، اپنے بچوں کا فیوچر سیو کریں۔ بہت شکریہ، اللہ حافظ۔